بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت سلام شمارا سر باتاں۔ دعا انت کہ دائما جوڑ وش دراہ و سلامت باتے، گل باتے، شات باتے، زندے باتے، زندے بہاراں باتے۔ دار گوشداروکاں، مروچی جمعہ ءِ مبارکیں روچ انت، سال 2023 ءِ اپریل ءِ ماہ ءِ 14 تاریخ انت و مبارکیں رمضان شریف ءِ گوزگائیں 23می روچ۔ مبارکیں رمضان شریف مرچی وتی 23می روچ ءَ سر بوتگ۔ مئے توار ءَ چو مدام ءِ وڑا مروچی ہم پہ شما گوانکیں موجانی سرا سر کنگ و رسینگ ءِ ڈبہ و ذمہ گونی۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار انجینئر میر بالاچ خان بلوچ جسکا، مزنیں ٹرانسمیٹر ءَ گوں ما ہمراہ داری کاں، ہلک و ملک ءِ دوری ہند و دمگاں مئے توار ءَ رسینیت و سر کنت۔ مئے انجینئر دوزواہ بیلی ہمراہ دائمی ہمراہ داری کنوک انجینئر محمد الیاس بلوچ۔ ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں زیبائیں داب و رنگے ءَ سمبھینگ ءِ جہد ءَ کنت و ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں۔ پروگرام کلکشان ءِ تہا یک رندے پدا ماہکاں شنگتگیں شار گشے، کلکشان لسہیں گیوار گشے۔ ماہکاں شنگتگیں شار گشے، کلکشان لسہیں گیوار گشے۔ منا دنیائے گشی دیوانگ، تو گنوکے کہ منا سار گشے۔ عطا شاد۔ کلکشان پروگرام یک رندی پدا نوکیں داب و رنگے ءَ سمبھینگ ءِ جہد ءَ کنیں، گوں شما ہوار شمئے مہماندار اکبر میاں۔ مڑاداریں گوشداروکاں، پروگرام کلکشان ءِ توکا ما گوں شما گپ و تران کنیں کہ ما پہ دومی مردماں چو ارزانی و آسانی ودی کنیں و گپ و تران مرچی کنیں منطق و دلیل ءِ بابت ءَ۔ مردم وتی گپاں دومی مردم ءِ دیما چون ایر کت کن؟ و آ کجام تئی دلائل باں، آ کجام تئی آرگومنٹ باں، آ کجام تئی فلسفہ و منطق و زمینی حقائق باں کہ مردم تئی گپانی منوگر جوڑ باں و گوں تو ہمراہ داری کناں؟ یا آ کجام سبب ایں کہ ما پہ ضد و حسد، ما پہ جوسک، ما پہ کینگ مردماناں وتی پسند ءِ گپ ءِ منائینگ ءِ جہد ءَ کنیں؟ آیا اے جہالت ایں یا کہ علم ہمیش ایں؟ جہد کنیں اے سرحال ءَ گپ تران بکنیں۔ انچو کہ پیسرا گوشت، بازیں وہداں کہ پرزونگ ءِ دپ ءَ پچ مکن و نان ءَ بور، کتاب مچ بکن، بلے موانے و عالم جوڑ ببی۔ اے جیڑہ ءِ گیش و گیوار کنگ ءَ پہ وتی آؤکیں پدریچ ءَ گپ و تران کنیں و وتی گپ و تران شمئے دیما ایر کنیں، شمئے گپاں ہم گوشداریں، بلے بندات ءَ تنویر نظر ءِ وشیں توار ءَ پسند و لوٹ شمئے جندیگیں اے وشیں پربند ءَ دلگوش کنیں۔ قسمتا سر کتا انچیں جاہے منا، مے وفا ہو وفا داری ءِ جند دا۔ دل مکش وتی بے وفا ءِ ولید رہ سرا ہیر کتا۔ دل مکش وتی بے وفا ءِ ولید رہ سرا ہیر کتا۔ دل مداتے ترا من بوتاں دگہ مرچی حالتا۔ دل مداتے ترا من بوتاں دگہ مرچی حالتا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ رد دیگ، رد کپگ، رد ورگ، دومی ءِ رد دیگ و رد ءِ پد ءَ پہ وتی کار ءِ شر کنگ، اے انسان ءِ انسانی نزوریاں۔ بازیں وہداں مردم رد کپی، بازیں وہداں مردم دومی ءَ رد داں و بازیں وہداں مردم شارٹ کٹ ءِ راہ ءَ رد ءِ پد ءَ وتی کار ءِ کشگ ءِ ہم جہد ءَ کنت ایں، بلے اے گپ یات دارگی ایں کہ رد دیوک دائما وت رد کپی و مارے وارتگیں چہ ساد ءَ ترسی۔ او گوشنت کہ بلوچ گوشنت کہ گپاں منی دلگوش کن، لگی سرے وت اوش کن۔ بازیں وہداں تا وہدے مردمے سرا ملگی، گڑا آ ہچ حسابا آئی ء ہوش و سار برجا نہ بیتیں۔ مڑداریں گوشداروکاں، کمکا گوں شما گپ و تران کنیں۔ گپ و تران ء بنگپ ہمیش انت کہ ما دومی مردمے ہاترا ارزانی چون ودی کت کنیں؟ ما پہ دومی مردما آسانی چون ودی کت کنیں؟ بلے ہستیں دور و زمانگا ما بچاریں کہ بازیں وہداں ما گوں مردماں ہمراہداری کت نہ کنیں، بلے ما پہ مردما گران و مشکلیں اڑانک ودی کنگے ہاترا جہد ء آخری حد و سیمسراں ہم روین و سر بیں۔ اے چارگی و جیڑگی ہبرے کہ اگاں تو پہ مردمے ء ارزانی ودی کنے، گڑا الما گوں تو ہم ارزانی ء معاملہ بیتیں۔ آ دومی ایک کسانیں ٹاپکے کہ زندگی ء تہا، دنیا ء تہا بازیں وہداں مردم بچاریت و بجیڑیت کہ مردم جنگ و مڑ پرچا کناں؟ مردم جنگ و مڑ پرچا کناں؟ مردم جذباتی پرچا باں؟ مردم گوں دومی مردماں ترپش و ہوادگیں گپ پرچا بہر و بانگ کناں؟ آ کجام چیزیں کہ مردمارا جذباتی جوڑ کاں؟ آ کجام چیزیں کہ مردمارا ایموشنل جوڑ کاں؟ آ کجام عملیں، آ کجام چیزیں کہ مردم دومی مردمے گوما مشت مکڑی و جنگ و دعوہا سر گیپت و تیار بی؟ بلے ایشی بازیں سبباں، ایشی بازیں ریزناں۔ چوناہا زندگی ء تہا، دنیا ء تہا، مہذبیں چاگرد و دودمان ء تہا ہر رنگیں جیڑہ و معاملہ ء بہ بی، آ گند و نند ء ذریعہ ء گیش و گیوار کنگ بی، ٹیبل ٹاک ء ذریعہ ء گیش و گیوار کنگ بی۔ مردم وتی گپاں گوں شائستگیں زبانے ء دومی مردم ء دیما ایر کاں و دومی مردم ء گپاں گوں پچیں پیشانی ء گوشداری۔ اے رنگیں انسان ء را گوشاں معاملہ پہمیں انسان۔ اے رنگیں مردم ء را گوشاں جیڑہانی گیش و گیوار کنوکیں انسان۔ بلے اے ہما وہدا بوت کاں کہ تئی گورا دلائل بہ باں۔ اے ہما وہدا بوت کاں کہ تو معقولیں منطقے بدارے۔ اے ہما وہدا بوت کاں کہ تئی گوشتگیں گپ گوں زمینی حقائقاں بندوک بہ باں۔ یقیناً اگاں تئی نیت و تئی گپانی تہا پسند و ناپسند ء بو بہ، گڑا الما دیمے مردم ہچ حسابا تئی ہبراں کاہل بوت نہ کاں۔ و جنگ و مڑے مستریں کجام یک قسمے جنگ و مڑی بہ بی، آئی ء مستریں سبب و ریزن ہمیش انت کہ دیمے مردمے وہدے کہ دلائل کٹاں، دیمے مردمے وہدے کہ آرگومنٹ ہلاس باں، دیمے مردم کہ ترا منطقی و زمینی حقائقاں گوں بندوکیں گپے تئی دیما منائینت نہ کاں، گڑا آئی ء گڈی سلاہ ہمے بی کہ آ گوں تو مڑی۔ یک مردمے ء دلائل کہ بکٹاں، منطقی جواز کہ آئی ء کرا ہلاس بہ باں، آ چہ سنچ و لائقی ء زبہر بہ بی، گڑا آ لاشعور ء روت و آ گوں تو جنگ و مڑا تیار بی۔ تنا وہدا مردم گوں تو نہ اڑی، تنا وہدا مردم گوں تو جنگ و مڑ نہ کاں، تنا وہدا کہ آ محکمیں آرگومنٹ آئی ء گورا استاں، تنا وہدا کہ مردم ء دلائل زندگاں، آ وتی دلائلانی دیما آرگ ء جہد ء کاں۔ بلے وہدے کہ مردم ہار منی، تہ مردم ء کرا منطقی جواز نہ بی، تہ مردم گوں زمینی حقائقاں وتی گپاں ایر کت نہ کاں، گڑا آئی ء را جسک جاں، آ جذباتی بی، آ انچیں ترپش و ہوادگیں گپ وتی دیمے مردم ء گوشی کہ آ گوشگی گپ ہم نہ بنتیں۔ و ایشی ء را گڑا پدا مردم زانتکاریں مردمے گوشت نہ کاں۔ اے گڑا مردمے ہما جہالت ء گڈی سیمسریں کہ تئی گورا دلائل مہ باں، تو منطقی جوازاں چہ زبہر بہ بئے و مردمے گوما جنگ و مڑا تیار بہ بئے۔ پمے ہاترا گوشگ ہمے بیت کہ پرزونگا پچ مکن و نانا بور و کتاب ء کشا ایر بکن و موان و عالم جوڑ ببو۔ و یقیناً گڑا اے رنگیں عالم، اے رنگیں زانتکارانی آسر ہمیش بیتیں۔ و المی کہ ازم ء را، فن ء را و ہنر ء را گوں ازم و آرٹ و فن ء چما چارگ بہ بیت، نہ کہ دگہ چمے ء آئی ء را چارگ بہ بیتیں۔ مڑداریں گوشداروکاں، عطا شاد فیسٹیول ء گپے سک باز دیما اتکگ ء کہ 3 روچ ء تہا 35 لکھ کلدار ء ریکارڈ کتاب مئے تربت ء بہا بوتگ ء۔ عطا شاد فیسٹیول کہ برجاہ دارگ بوتگ ء، 35 لکھ کلدار ء اے کتاب بہا بوتگ ء، یک ریکارڈ کتاب بہا کنگ ء مئے کرا یک مزنیں راجدپتری ریکارڈے جوڑ بوتگ ء و 35 لکھ ء کتاب کہ بہا بوتگ ء، گپڑے کتاب باں، گپڑے وانندہ ء چرے کتاباں نپ و پائدگ زرت کن۔ بلے ما مزنیں امیتے داشتگ ء کہ اے کچ ء کتاب بہا بوتہ، زانت و سرپدی، مئے رویہ، مئے بیہیور، مئے گند و گدار، مئے بدے و بزور ء تہا مزنیں کساسے ء پرک ء۔ بلے اے کتاب بہا بوتگاں یا اے کتاب وانگ بوگاں یا ایوکا الماریاں سمبہینگ بوتگاں چو گدانی وڑا۔ اگاں اے کتاباں مردم بوانی تا المی کہ مردم تہا تبدیلی بے، المی کہ مردم تہا سنچ و لائقی بے، المی کہ مردم تہا شعور بے۔ بلے ما تربت شہرا گردیں وتی اولاک سرا اگہ ترندا آرنی بجنی تا دیمے مردم دمانا ترا چم سہر داں۔ دیمے مردم دمانا بد با۔ مے تہا انگتا ہما جذباتی کیفیت ہلاس نہ بوتا۔ و گوشنت کہ علم مردمارا شعور بخشائی، کتاب مردمارا زندگی ءِ انچیں عکسے پیش داراں کہ آ وتی ہمراہی ءَ دومی مردماں ہم گوں و دل ءِ نگاہاں چارت کاں۔ بلے وائے بدقسمتی، ما چو شپانکا ما بچارینتیں پسے، ما کجا و مکتب ءِ وانگ کجا؟ مڑاداریں گوشداروکاں، وشیں پربند شما دلگوش کت، اے پسند و لوٹ ات۔ مئے اسٹوڈیو تہا گوں ما تکنیکی کمکار انجینئر میر بالاچ خان بلوچ ءِ، آئی ءِ گوشگ ہمیش ات کہ اے سوت ءَ ندر بکاں ہما بانکیں گہارانی نام ءَ، ہما واجہیں براتانی نام ءَ کہ ہمک سہب ننداں مارا گوش داراں۔ میر بالاچ خان بلوچ، تئی پسند ءِ سوت پربند ما شنگ کو۔ امیت کشاں تو اچ ما وش و راضی بوتے۔ مڑاداریں گوشداروکاں، نوں کائیں پدا شمئے میسجانی نیمگا، دانکہ شمئے میسج پشت مکپاں۔ گپڑے بڈی و بارے کلہ و پیغام منا سر بوتگاں۔ مڑاداریں گوشداروکاں، مارا کلہ و پیغام راہی کتا مئے دوستیں گوشداروک، بانکیں گوہار بچکند خلیل۔ بچکند خلیل مئے دائمی گوشداروکیں۔ بچکند خلیل سلام دعا پد نبشت کنت کہ گوشیت من بچکند خلیل زامرانی چہ کیلکورا شمارا یات کنگا اوں۔ لالا تئی پروگرام سک باز وشیں، بایدیں کہ کس کسا مگوشی کہ اے کارا بکاں۔ ہر انسان ءِ وتی لیکہ باں، ہر انسان ءِ وتی خیال باں۔ گوشی کہ منی وڑا بکاں، ہر کسی وتی سوچے، ہر کسی وتی فکرے و ہر کسی وتی زندگی گوازینگ ءِ راہبندے۔ باز وش، باز زیبا، ڈولدار۔ گوشی ہر کس بگوش کہ منی پسند شریں، گڑا اے وڑیں شری نہ، ناشری۔ گوشی سلام سر بکاں پرزانہ، کنیزہ، زبیدہ، حفیظہ، گل جان، دری، موزہ، ماہجان، زینب، رفیق کوہتانی والا و سیما، نعیم، نازاتون، شیرین، ریاض، قندیل، خلیلہ۔ سلامت باتے سنگینی گوہار، بچکند خلیل، زندے مراداں، زندے بہاراں باتے۔ شوقیں زیبائیں لبزانی نبشتہ کنگ پروگرام سبا ءِ مستاگ ءِ ہمراہی ءَ پروگرام کلکشان ءِ تہا بہر زورگ ءِ تئی لک لک سد ہزار وار منت واراں۔ کلہ و پیغام مارا راہی کن۔ من زیبا زیب چہ پلیں سری کلہ گورکوپ ءَ شمارا یات کنگا اوں۔ منی سلام ءَ سر بکاں۔ گوشی پلیں برات انور ایرونکی، نصیب محمد ءَ، برات نصیب اللہ کلانچی ءَ، نثار میجر حافظ جتوی ءَ، ساجد حافظ جتوی ءَ، بانک نصیبہ ءَ و کلیں گوشداروکاں ہشکیں سلام ءَ۔ ماشاءاللہ۔ گپڑی سلام تو نبشتہ کتا۔ سلامت باتے، تئی سلام تئی دوستاں، ہمبلاں، بیلیاں، واجہیں برات بانکیں گوہاراں سر بوتاں، سلامت باتے۔ کلہ و پیغام مارا راہی کنت، کلہ و پیغام مارا کے راہی کنت؟ گوشی سلام لالا، من ہوران گل چہ جمک ءَ شمارا یات کنگا اوں۔ سر تو چون ئے؟ پروگرام سک، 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 سک ہاں، باز سک تو لکھتا۔ گوشی پروگرام سک، سک، سک باز وشیں۔ سلام برسی انور بلوچ ءَ، جی گل ءَ، عرفان نازا، آصف مراد ءَ، ساجد الہی ءَ، آرگل دشتی ءَ سونگی پلے بکن۔ ساجد قادر ءَ سلامت باتے، سلامت تو ہم باتے۔ اوران گل سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ نصیب اللہ کلانچی مارا کلوہ پیغام راہی کاں، گوشی سلام اکبر میاں جان، چون ئے تو؟ ماشاءاللہ دیوان سک باز وش، سک باز زیبائیں۔ پا موسما، گوشی سلام بدے پا مچ گوشداروکاں، مچ گوشداروک، خارانی گوشاں مچ، بالکل باز وش، باز زیبا۔ گوشی لوٹ نصیر احمد ءِ توارا سوتی جہانا شنگانی وتا وت نہ کناں۔ جہانا شگانی وتا وت نہ کناں۔ وتی دوست مہلا مہلت نہ دیاں۔ بہرحال، شعر ہرچی کہ بول بباں، چارگ ءِ جہدا، پٹ پول کنگ ءِ جہدا کنیں۔ ایشی ندری بکاں پہ منی شوقیں گوہار بانک زیبا زیب و بانک آرگل دشتی، بانک مہر جان و شوقیں برات اکبر میاں تئی ناما، انور بلوچ رونکے ناما سلامت بات۔ سوت ءِ ڈیڈیکیٹ کنگے، ندر کنگے، مئے ناما تئی مہرانی راہی کنگے، لک لک نصیب اللہ کلانچی منت واراں۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ کلوہ پیغام راہی کاں ریکی پاڑا شم اورماڑا بشیر راج، السلام علیکم مہروانی کماش، مہروانی کماش اکبر میاں مدام سبز و آباد باتے۔ مرچی یک انچیں دورے اتکا کہ باپشتا مردم مردم ءَ را شگان جناں، ڈوباراں، بہتام جناں، بایدیں کہ مردم چوش مکناں۔ سلام سر بکن ارشاد کریم دلوش وپا، میران بخشی وپا، ایاز حسرت لوٹ نمیرانی حکیم بلوچ توار سوتے، تئی سوتے ہم پٹ پول کنگے جہدا کنی۔ ریکی پاڑا شم اورماڑے دوستی کیں گوشداروک بشیر راج، بشیر راج سلامت باتے۔ بشیر راج تو دلا آورتا، تئی پرماش ما آورتگو، جہد کنیں کہ آئی سرجم بکناں۔ کئی توار خیر جان باکری وشیں توار ات، سوت فرماش کتا، الما تئی لوٹا سرجم کنگے جہدا کنی۔ سلامت باتے، گل باتے، شات زندے مراداں، زندے بہاراں باتے۔ السلام علیکم پہ ترا اکبر میاں، من سمل حنیف تئی دیوان گوں دلا گوشدارگاں۔ شریں انسان ہما انت کہ پہ ہر کسا شریں سوچ و پکر داری، یک مردمی دومی مردمے ہیالداری، گڑا آئی شریں انسانی گوشگ بی۔ تئی گپ و ہبراں ما باز سرپدی زرتگ۔ سلام بدے، سلام سر بکاں انور ایرونکیا، رفیق کٹانی، کٹانی یا کٹانی، بہرحال تلفظ سرپد نہ بوگاں۔ زامرانی گوشی بانک گلنازا دردانگا بالگتری سلام بدے کلیں گوشداروکاں۔ سلام سر بوتا۔ سمل حنیف تو ہم سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ میسج انگت گپ پڑی پشت کپتا۔ مارا کلوہ پیغام راہی کن شاہد بشیر شم اورماڑہ۔ شاہد بشیر گوشی، السلام علیکم اکبر میاں، سبز و آباد باتے، چونا رمضان مئے گورا مہمان نہ انت، من تو رمضان ءِ مہمان ہاں۔ بالکل، ہر نیمگا گرے، اے دیما گرے کہ گوشیں، آ دیما کہ گرے گوشیں۔ گوشی سلامت باتے، تو ہم سلامت باتے۔ گوشی پرچا کہ رمضان سالے روت و کیت، بلے ما و تو نرواں نیاہاں، بلکہ سرجمیں ماہ منی و تئی مہمانیں۔ چوناہا ما نرواں نیاراں، مہمان روت و کے۔ بچار، لوگ نروت و نے، لوگا مہمان روت و کے۔ منی دلائل ہمیشہ بہرحال، پدا گپ ہمائیں۔ اے دیما گرے کہ ہمے گوشیں، آ دیما گرے کہ ہمے گوشیں۔ شاہد بشیر شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں۔ زیبائیں لبزانی نبشتہ کنگ پروگرام کلکشان دوستدارگ و گوشدارگ لک لک منت۔ من صدب عمران زامرانی، ترا چہ زامران نلوچ ءَ یات کنگاں۔ سلام منی لالا اکبر جان، مدام سلامت باتے۔ گوشی سر زید اسد شیرین، گوشی سر زید اسد شریں چیزے نہ، اے اسد مردم ءِ توکا وارت چو وروکا وڑا ہلاس کاں۔ بلے انگت مردم اسد زاراں۔ و لہتے مردم سکیں جسکو آں، انچو جن جسک جاں، آ قصہ نبی۔ گوشیت کہ بایدیں مردم زہر، بایدیں کہ مردم زہر موا، زہر موا بزاں، آ زہر نہ، آ زہر موا بزاں، زہر مگی۔ پہ مردم ءَ سلام سر بکن، منی مات درگل ءَ، سیما جان ءَ، ساوڑ جان ءَ، در جان ءَ، منی ابا جان ءَ سلامت باتے۔ تئی ابا جان ءَ، اما جان ءَ، ساوڑ جان ءَ، درساناں سلام سر بوتاں۔ تو ہم سلامت باتے، گل باتے، شات باتے۔ زندے مراداں، زندے بہاراں باتے۔ صدف عمران زامرانی چہ زامران نلوچ ءَ تئی یات کنگے، مہران راہی کنگے، لک لک صد ہزار وار منت واراں۔ بانی بلوچ دیریں گار بوتا، من سنگینی گوار بانی بلوچ گوشی، السلام علیکم برات اکبر میاں، مدام وشیانی منگیراں باتے۔ ماشاءاللہ، رمضان شریف نوں ہلاس بوگا، شمارا کلیں گوشداروکاں مبارک بات رمضان شریف۔ رمضان شریف جوانیں ماہ، انسان اے ماہ ءِ تہا وتی نیت ءَ ساپ و سلاہ بکن، گڑا آئی ءِ درائیں کار شر باں۔ رمضان شریف ءَ ایوکا مردم نیت ءَ شر بکن، تیوگیں زندگی ءَ مردم نیت ءَ شر بکن۔ سلامت باتے، شات باتے، بانی بلوچ، زند مراداں زندے بہاراں باتے، اوران گل، نازش بلوچ، بازیں گلیں گوشداروکانی آواز شبیر، اندگہ بازیں گلیں گوشداروکانی کلام منی کرا ہیراں۔ بلے راست گوشن، تچ گوشن، دم برت، خیر جان باکری ءِ سوتی، بشیر راج ءَ فرماش کتا، ناراض بوتا۔ بشیر راج وتی پربند ءَ گوش بدار۔ سلامت باتے۔ کلیں گوشداروکاں گوشدارگ ءَ بے ہیال مبے، کمو دما بالاد کناں، سوتی ءِ چندی کڑی گوشدارے۔ مجگر لنٹ پتو دل مانی۔ پہ تئی بالاد ہمل ساہ منی قربانے، پہ تئی بالاد ہمل ساہ منی قربانے۔ او کمار چم ہے، او کمار چم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار پروگرام شنگ تالان انت، کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے و ہمراہ اکبر میاں کائیں۔ مڑاداریں گوشداروکاں مارا کلہ و پیغام راہی کتا شاری بلوچ تربتی، شاری بلوچ تربتی کلہ و پیغام راہی کن، گوشی پروگرام کلکشان زیبائیں ما گوشدارگائیں۔ شاری بلوچ تربتی ءَ وتی کلہ و پیغام تہا وتی دست نبشتیں، نبشتہ کتگیں یک دستونکے راہی کتگ، گوشیت کہ پربند شاری گل تربتی۔ تو نشتگے، تو نشتگے آپ بنداں ہما پلیں آپ سرے۔ تو نشتگے آپ بنداں ہما پلیں آپ سرے۔ بے حال ءَ چم منا چہ بچار کاراں دلبرے۔ چون ڈولدار ءَ چماں منی زور بچار وتا۔ چون ڈولدار ءَ چماں منی زور بچار وتا، امپاس کنان ترا گوں وتی پیڑ ءَ ماہپرے۔ امپاس کنگ، باز زیبا۔ چون ڈولدار ءَ چماں منی زور بچار وتا، امپاس کنان ترا گوں وتی پیڑ ءَ ماہپرے۔ و بے حال نباں داں زندگاں ہما وشیں نوبتاں۔ بے حال نباں داں زندگاں ہما وشیں نوبتاں، ہما نند و نیاد و مجلس و دیواناں کاپرے۔ و شاری ترا یلہ نداں داں زندگیں بچار۔ شاری ترا یلہ نداں داں زندگیں بچار، سوگند وراں ہزار برا ایشیں وتی سرے۔ تو نشتگے آپ بنداں ہما پلیں آپ سرے، بے حال ءَ چم منا چہ بچار کاراں دلبرے۔ و شاری ترا یلہ نداں داں زندگیں بچار، سوگند وراں ہزار برا ایشیں وتی سرے۔ بالکل یلہ دیگ شریں چیزے نہ۔ سلامت بات ئے سنگینیں گوہار، شوکیں زیبائیں دستونک نبشتہ کنگ، راہی کنگ، پروگرام کلکشان 2000 گوشدارگ ءِ۔ تئی لک لک منتواراں۔ و مردم مشکا گوشاں کہ مرچیگیں دوستاں وپا نبی۔ زبیر مختار گوشیت کہ مردم گوشاں کہ مرچیگیں دوستاں وپا نبی۔ بیا گند زبیر ہمسفر ءَ سال گوستگاں۔ جاگہ جاگہ وپاداراں در کے۔ شاری بلوچ تربت سنگینیں گوہار مہران راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منتواراں۔ کلہ پیغام مارا راہی کاں کہ راہی کاں من اوران گل اینڈ، گوشی اوران گل اینڈ پا سر جی تئی ناما۔ شعر غالباً نبشتہ کتا۔ چی روچ دریا کپیت، ماہکج ایوک بی، وہدے تئی گم منی چمانی تہا ایوک بی۔ باز وش زیبا۔ روچ دریا کپی، ماہکجا ایوک بی، وہدے تئی گم منی چمانی تہا ایوک بی۔ شیرکنیں زندے کمارا پہ پناہے مانی، پرشتگیں وابے کہ ارواہ زرا ایوک بی۔ و دوریں دوستانی کلوہیں کہ گشے آ شنگیں جمبر، بزگیں اور من گیابانا پدا ایوک بی۔ او وہد پلانی چڑکا کہ ہمودا سرکاں، زندگی روت ہما انجیر بنا ایوک بی۔ او شہر یک زہگے لیبوکی الوت گاریں، کس منا سوج نداں گوات کجا ایوک بی۔ باز وش، باز ڈولدار۔ نزاناں کئی شاعری ایں، برار ہر کسی شاعری ایں، سک باز زیبا، سک باز جلوناک۔ سلامت بات ئے، اوران گل مہران راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منتواراں۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کاں، سنگینیں گوہار دائمی گوشداروک بانک نازش بلوچ، دراج بریں کلوہ پیغامے۔ گوشی کہ سر، منطق و دلیل اگاں گپے ءِ ثابت کنگ ءَ لوٹ ئے، گڑا پیسرا دلیل دیگ لوٹی۔ چو کہ تئی اے گپاں جنگا ئے، وہدے ثبوت کارے دلیل پیش کنے، گڑا تو منگ بئے۔ من کسانیں مثالے دیگ لوٹاں۔ من نودربرے اوں، منی انوگیں ایم فل ریسرچ بوگا ایں، جاری ایں، برجاہ ایں، چلگا ایں۔ وہدے کہ بنگپے ءِ سرا منی پٹ پول، ما مواداں یکجا کناں، نبشتہ کنگ ءَ بندات کناں، یا گپے کتاب ءَ چہ منا زورگی بیت، گڑا من نبشتہ کار ءِ نام ءَ، کتاب ءِ نام ءَ، تاکدیم ءَ، رمس ءَ چاپ بوگا دیاں، گڑا منی ریسرچ منگ بی۔ وت سریں وت گڑیں گپ، بازاری گپ جنگ نہ بی۔ ازم مزنیں بستارے، ما ازم ءَ گوں مردماں کچ و کیل کتگ، ما ہر وہد ءَ مردم ءِ ذاتی نیمگ ءَ رواں، ما نگد کناں، بلے ما ازم ءِ سرا گپ نہ کناں، مردم ءِ سرا گپ کناں۔ باز وش، باز شوق۔ آ گوشی ما یک اے یکی دومی ءَ نہ منیں، ہر کس گوشی کہ ما میراں، انچو کہ تو کتابانی گپ جنگا ئے، کتاب سک باز بہا بوتگ۔ مئے تہا شعور و زانت اتکگ۔ من گوادر ءَ شتاں، گوادر منا یک پروفیسرے ءَ ہمے جست کت، چون نبی کہ کتاب پہ شو زورگ بوگاں، وانوک کتاباں نہ واناں۔ بوت کن کہ آ مردم کہ نہ واناں، آ کتاب پہ کتابجاہ ءِ واسطہ زرتگاں، مئے تہا برداشت نی۔ سلامت بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ نازش بلوچ۔ کتاب ءِ سرجمیں حقے ادا کنگ ہمیش کہ کتاب ءَ بوان، اگاں کتاب ءَ زورے چو الماری ءَ گدانی وڑا پرچنے و ایر کنے، گڑا اے کتاب ترا چونیں زانتے بکشائی۔ بہرحال، شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ بانی بلوچ گوشیت کہ برات، نیکی ہر وہدا پہ انسان ءِ واسطہ المی، چیا کہ ما انسان ءَ درست آدم ءِ اولادیں، اوبادگیں۔ شریں انسان ہمائیں کہ ہر وہدا دگر ءَ سکین داں، پہ شریں راہ ءَ پنت و نصیحت ءِ سوجا داں، دگرے ہیال ءَ داری۔ سلامت بات ئے سنگینی گوہار بانی بلوچ، تئی مہران راہی کنگے۔ لک لک صد ہزار وار منتواراں۔ مارا کلوہ و پیغام راہی کن کہ کلوہ و پیغام راہی کن۔ گوشی کہ تو گوشے ہشکیں سلام ہچ کارا نئے، گڑا آ دگرانی چونیں سلاماں، آ دگرانی چونیں سلاماں، او تئی تب ءِ دارگا گنوکیں ما، مئے گنوکی تئی تبا نہ۔ بالکل، بازیں وہداں دگرانی تب ءِ دارگا چو مبی کہ جند ءِ تب ہراب بہ بی۔ بہرحال، مردمانی تب ءِ دارگ چونہا سک باز گرانیں، بلے تب دارگ ہم لوٹی۔ سلامت بات ئے، سلام بدے، تو سلام بدے، تئی میسج یک برگا سلام ءَ پریں۔ بلے چو سلام اگاں من بگوشاں، گڑا آ دگہ میسج پشت کپاں، پدا تو وت تب ءِ دارگ ءِ گپ جا، آنی تب ءِ دارگ کمک گران بی۔ سلامت بات ئے، دل ءَ مکن۔ سنگینی گوہار زیبا زیب چہ سری کلگ ءَ تئی مہران راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ سلام، من گراناز بلوچ چہ پلیں کلانچ ءَ ترا یاد کنگا اوں، گوشدارگا اوں، پروگرام باز وش زیبا ایں۔ سجیں گوشداروکاناں سلام بدے۔ گوشی لالا انور ایرونکیا، منی گوہار ساجدہ غالباً مہرا و ایندگہ بازیں گل گوشداروکاناں سلام دیگا ایں۔ سلامت بات ئے، تو ہم گراناز بلوچ، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ کلوہ پیغام کے راہی کاں؟ کلوہ پیغام راہی کاں۔ گوشی من اوران گل سر، گوشی آدم ءِ طبیعت خرابیں۔ آدم ءِ طبیعت ہرابیں، شما دعا کنے، اللہ پاک طبیعت ءَ وش بکاں، سلامت بات ئے۔ آدم تئی چی ہیں؟ بہرحال، ہر کسیں سلامت بات، اللہ پاک آئی ءَ را جان دراہی، صحت کاملہ نصیب بکاں۔ سلامت بات ئے اوران گل، ما پروگرام ءِ بندات ءَ اوں نیک دعائی کنیں و پروگرام ءِ ہلاسی ءَ اوں نیک دعائی کنیں۔ نیکیں دعا ہر وہد ءَ مردم ءَ را لوٹگ لوٹی، پہ وتا پہ دگراں، پہ سرجمیں چاگرد ءَ۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ حوا شبیر سنگینی گوہار مارا چہ بلیدہ دائم ءَ گوشداری، دوست داری۔ حوا شبیر ءِ مہران راہی کنگ ءِ لک لک ہزار وار منت واراں۔ گوشی پروگرام سبا ءِ مستاگ کلکشان ہر دو زیبا و جلوہ ناکاں، ما ہر وہد ءَ ایشاناں گوش داریں۔ سلامت بات ئے سنگینی گوہار حوا شبیر، تئی مہران راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ واجہ عبداللطیف دشتی گریٹ پرسن مارا میسج راہی کاں، گوشی گریٹ ویژنری موٹیویشنل اسپیکر اکبر میاں جان، مارا تئی سرا پہر و نازیں۔ واجہ عبداللطیف دشتی، سلامت بات ئے، شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں بات ئے، دائم ہمے رنگا مئے دلبڈی ءَ برجاہ بدار۔ گوشی گریٹ سپریم ویژنری موٹیویشنل کرشماتی اسپیکر اکبر میاں جان، واجہ شمئے پسو ءِ منت واراں، احسان منداں، مارا تئی سرا پہر و شانیں۔ واجہ عبداللطیف دشتی، ما تئی لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے۔ دیمترا گوشیت کہ مثبتیں و پازیٹیویں زبان دراصل ءَ نوکیں زبانے نہ، بلکیں اے انسان ءَ چہ بن و بیہا، اے پازیٹیو و مثبتیں زبان انسان ءَ چہ بن و بیہا ہمراہ انت و وجود ءَ آتکا۔ واجہ عبداللطیف دشتی، باز وش، باز شوق، باز زیبا، تئی مہران راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں گوں ما ہمگرنچ کنے۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کاں، آ گوشیت کہ من گلزمین دشتی، عطا شاد گوشی، چو ہدا، نہ چو ہدا، گلزمین تئی میسج باز زیبائیں، کمک اشتاں چہ چیزے مانی شہ پد رندا چاراں، سوتی گوشداری سوتا چہ رند تئی میسجا ہوار گیجگے جہدا کنیں، سنگینی گوہار گلزمین دشتی، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ تئی ہما گوستگیں روچے کلوہ و پیغاماں یک رندے ما پدا ہوار گیجی۔ ایشی پرچا ہوار گیجی؟ ایشی ہوار گیجگے ہم یک نیمونی، بلے بندات وشیں سوتے شمی گوشانی ندر کنیں۔ نور خان بزنجو ءِ آ وشیں توارا پسند لوٹ شمی جندیگیں، دلا ماہکانی تو پرچا نیا۔ قرآنی تو پرچا نیائے، دلا ماہکانی تو پرچا نیائے، ای موسم جوانی تو پرچا نیائے، دلا ماہکانی تو پرچا نیائے، ای موسم جوانی تو پرچا نیائے، دلا ماہکانی تو پرچا نیائے، ای موسم جوانی تو پرچا نیائے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ آ کلوہ پیغام مارا راہی کتا گلزمین دشتی سنگینی گوہار ہر وہدا مارا یات کاں، شوقیں زیبائیں کلوہ پیغام راہی کاں۔ آ گوشیت کہ عطا شاد ءِ گوشگیں چو ہدا بازاں پہ بنی آدم ءِ سند و بنداں۔ چو ہدا بازاں پہ بنی آدم ءِ سند و بنداں، است کسے کہ دل ءِ پرشتگیں بنداں سازی۔ باز وش، باز زیبا۔ آ تئی گوستگیں روچے کلوہ پیغامی ما ونتگا، بلے انگتا پدا وانانی، پرچا کہ اے انچیں مزنیں ہبراں کہ اے مزنیں ہبرانی گوشگ رند پہ رندا آ مردم ءَ را وشتر لگی۔ من ترا اے ہم گوشتگ ات کہ اگاں من رد نیاں، گڑا اے بیگ محمد بیگل ءِ منظور بسمل ءِ اولی کتاب آپ رنگ ءِ پیشگال ءَ نبشتہ کتگاں۔ بوت کاں کہ ما اے ہم ترا گوشت کہ تو اودا زرتگاں ہم سک باز زیبا، و تو وت ہم ٹہینتگاں، اے ہم سک باز زیبا۔ اگاں زرتگاں تو کتاب ونتا، اے مزنیں کامیابی یے۔ و اگاں تو وت ہم پدا چمے گپاں چہ گپ ہوار کتا، اے ہم مزنیں سوبمندی یے۔ آ گوشیت کہ پل وتی جوہری سپتاں وت درا کاں۔ پل وتی جوہری سپتاں وت درا کاں، و آئی ءِ وشیں رنگی و وشبوئی گل پروش ءِ چرپیں زبان ءِ محتاج نہ انت۔ مزنیں ہبرے، کسانیں ہبرے نہ انت۔ پل وتی جوہری سپتاں وت درا کاں، آئی ءِ وش رنگی و وشبوئی گل پروش ءِ چرپیں زبان ءِ محتاج نہ انت۔ ہبر سنگین تر ہما وہدا بی کہ مردم وتی زبان ءَ انچیں گپے در بکاں کہ دومی مردم ءِ واستا جوانی ءِ راہ و درے پچ بہ بی، دومی مردم سوبمندی ءِ سبب جوڑ بہ بی۔ مزنیں ہبراں، اے انچائیں ہبر نیاں۔ سلامت بات ئے سنگینی گوہار گلزمین دشتی، شوقیں لبزانی کوہنیں یاتے تو تازہ کو و من ترا بگوشاں کہ اے پیشگال من چنت رندا ونتا، بلے ایشی شیرکنی دل و دماغ ءَ ہچ رنگا آ در نئیتیں۔ بلے منی کتاب آپ رنگ من نزاناں کجا سنگت ءَ برتا، منی گورا مرچاں ساڑی نہ انت، است و موجود نہ انت۔ اگہ پی ڈی ایف ہستیں گڑا الما آ لوٹائینانی۔ اے سلامت بات ئے، شوقیں لبزانی نبشتہ کنگ، زیبائیں گپانی شات بات ئے۔ سر تو منی میسج پرچا نہ وانے؟ من مہرجان اینڈ ملک جان، ملک جان، مہرجان، زالبول خاص کر آ چے گوشاں جنکوانی دعوی ہچ رنگا زورگی نہ انت۔ تئی میسج ہر روچ ونتگا، مرچی سر نہ بوتا، انو سر بوتا۔ وانانی دلا میار نارزا مبو آستونکا ملانچ۔ آ گوشیت کہ پلیں سریکا لگا شمارا یات کنگا۔ السلام علیکم۔ وش آوازیں برات، جوڑ و وش ئے، مدام سلامت بات ئے۔ من گوں اما جانا نشتگاں تئی دیوانا شوقیں گوشدارگاؤں۔ تو باز وشیں گپ جنے، سلام سر بکاں برات سنگار یا سنگارا، بلوچا کلیں گوشداروکاں منی لوٹ الما پر بکاں آسمی بلوچ ءِ توار، آسمی بلوچ ءِ توار۔ نوں سک باز پروگرام ہلاسی ءِ گڈی سیمسراں سر بوتا، بلے پدا اوں گوں تو وعدہ ایں کہ آسمی بلوچ ءِ سوت ءِ چندی کڑی تئی گوشانی ندر کنیں، پرچا کہ تو گلگ دار ئے، گلہ کنگا ئے، او پروگرام منی مرچی گڈی ایں پروگرام ایں، پمے ہاترا تئی سوت ءَ تئی گوشانی ندر کناں۔ نازش بلوچ، نازش بلوچ گوشی، سر منا یک کتابے است زورئے، غالباً منظور بسمل ءِ کتاب ءَ گوشگا ایں۔ کتاب ہر پیمے بہ باں، آ زورگ کرزاں، کتاب ءَ چہ مردم بازیں چیز سکی۔ سلامت بات ئے سنگینی گوہار نازش بلوچ، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ دیمترا پدا نازش بلوچ گوشی، اے سر، بوانی۔ تو راہی دیئے ما الما وانانی، چو گدانی وڑا الماری ء ایرے نہ کناں۔ و پدا ترا من بگوشاں کہ منا کتابجاہ نی چوشیں نامینتگیں جاگہ، منی کتابجاہ منی اولاکیں۔ ناصر محبوب ہر وہدا منی چابیاں چہ کیسگ ء کشیت و رو چہ منی اولاک ء رمبے رمبے کتاب، ہنو منی پشتا اوشتاتگ، رمبے رمبے کتاب کشی، بلے من گوشاں کہ لسٹ ء جوڑ بکن، اے ترا واتر کنگی آں۔ بلے ناصر، ناصر محبوب ایں، دلا چہ مارا محبوب ایں، کتاباں کاری نیاری، کتابانی زراں بداں۔ سلامت باتے سنگینی گوار نازش بلوچ، گلزمین دشتی، مہرجان، ملک جان، سوتی ء چندی کڑی گوشداریں۔ ما نشتگاں تی راہ سرا سال گوستگاں، واتر بکاں کہ بیانو ترا سال گوستگاں۔ اے ناصر محبوب ء گچین کو، تو وت ماؤس دستا کو، سسٹم تا شت سوتی درگیت۔ نو ناصر محبوب ما چی گوشت کنی، چی کت کنی؟ بہرحال، گوشی کہ مردم گوشاں کہ مرچیگیں دوستاں وپا نبی۔ بیا گند زبیر ء ہمسفر ء سال گوستگاں، دیرا نداریں گڑا ما شما گوش داریں۔ نشتگاں تئی راہ سرا سال گوستگاں، واتر بکاں تو بیان ترا، واتر بکاں تو بیان ترا۔ گاں چارے برباد کتا میں زندگی۔ درد و غمایا تا تئی، برباد کتا میں زندگی۔ عشقا تئی چون ستکگاں، ارس دیدگاں چارتگاں، تئی ترانگاں ما کپتگاں، ارس دیدگاں چارتگاں۔ مڑداریں گوشداروکاں لوٹاں۔